Cinquièmement, on va d'abord une relation entre le champ équiprojectif et le champ antisymétrique. Partie 5 ou le cinquièmement, relation relation entre champ relation entre un champ antisymétrique, AS, ça fait antisymétrique et un champ équiprojectif. Équiprojectif. Ça fait relation entre un champ antisymétrique et un champ équiprojectif. Et champ antisymétrique, c'est un champ équiprojectif et inversement. C'est-à-dire, chaque champ équiprojectif, c'est un champ antisymétrique. D'accord? يعني إذا كان عندي un champ antisymétrique, فراه غيعطيني un champ équiprojectif et inversement équiprojectif ou l'inverse, d'accord? L'axe champ équiprojectif يعطينا un champ antisymétrique, d'accord? غادي نبينوها. يلا soit M un champ anti-AS antisymétrique tel que M fait le point B égale M fait le point A plus R vectoriel AB. هاد لا غولاسيون هادي غنسميها واحد. هاد لا غولاسيون غنسميها غنشد هاد لا غولاسيون هادي وغنضربها في لا ديستونس ولا في الفيكتور اب بي. غادي نضربها في الفيكتور اب بي صافي. اب بي دو بوين من ليسباس. غناخد هاد ليكواسيون هادي غادي نضربها في اب بي. شنو غادي عندي؟ غندير الواحد ملتيبليي فوا اب بي. شنو غيعطيك؟ غيعطيك بلي لو مومون في البوين بي سكالير ا بي اش غيساوي؟ غيساوي لو مومون في البوين ا بلس ار فيكتوريال ا بي هادي فوا ا بي سكالير ا بي. اش غيولي عندنا؟ غيولي عندنا بلي لو مومون في البوين ا سكالير ا بي غيساوي لك لو مومون في البوين ا سكالير ا بي بلس هادي حتى هي غادا ديفلوبا بالبرودوي فيكتور هادي كامله غادا ديفلوبا. اش غتعطيك؟ غتعطيك ار فيكتوريال ا بي سكالير ا بي ا فيكتوريال بي سكالير سي ا فيكتوريال بي سكالير بي راه هي زيرو. دونك هادي غادا تمشي للزيرو. شنو غادي يبقى عندنا؟ غيبقى لو مومون في البوين ا في ا بي ايغال لو مومون في البوين بي ا بي. وحنا دزنا من ان شون انتيسيميتريك لان شون ايكويبروجيكتيف. يعني هادشي اللي قلنا راه صحيح. داكور فوالا هي هادي هي لا غولاسيون اللي وصلنا ليها. غندوزو دابا بارتي نيميرو 6. نتمنى يكون هادشي واضح. بارتي نيميرو 6 غنديرو لي طورسور. بارتي نيميرو 6 غنديرو طورسور.
partie 6 torseur. دونك هاد التورسور راه نتوما دابا غادي تستنتجوه بوحدكم، غادي تعطيوه ليا. حاولوا توقفوا لا فيديو قبل ما نديرو انا وقولوا شنو هو تورسور بناء على داك الشيء اللي شفتوا معايا. داكوغ هذاك الشيء اللي كنا هضرنا، عطاوني شنو هو ان تورسور، واحد لا ديفينيسيون بيان واحد اون انتروداكسيون لا ديفينيسيون ديال التورسور بلا ميثود ديالكم نتوما قبل ما نديرها انا صافي. دونك ان تورسور نورمالمون ا تو شون انتيسيميتريك بحال هكا الله يرضي عليكم نبغيها تكتب وتعرف تفهم وتحفظ. ا تو شون انتيسيميتريك ا تو شون انتي سيميتريك ام، يعني كل شون عندي انتي سيميتريك ام اون اسوسيي هادشي راه ديجا قلناه. اون اسوسيي un torseur, d'accord, on associe l'ensemble de vecteurs ou bien un torseur. Donc, l'ensemble de vecteurs, on associe l'ensemble de vecteurs, d'accord. à tout champ antisymétrique يعني فيما يكون عندي ان شون انتيسيمتريك ولا ايكوي بروجيكتيف كناسوسيو ليه واحد لونسومبل دي فيكتور اللي هو عباره على تورسور. داكور اون اسوسيي ان انسومبل دو فيكتور اللي هو هاد لونسومبل دي فيكتور كنرمزو ليه ب ار ام هذا هو l'ensemble de vecteurs qu'on appelle torseur, d'accord, qu'on appelle torseur. Et qu'on le note et que l'on, d'accord, et qu'on le note par طو كنسميوه طو. داك التورسور اسوسيي لهداك لو شون انتي سيميتريك كيتسمى طو. سي كلير. هاد الطو هذا تو تورسور تو تورسور qui définit et défini en un point arbitraire, en un point arbitraire Q par deux points à la ligne tau في le point Q égale R M في le point Q. Avec RM, هاد R و M كيتسماو les éléments de réduction du torseur. أولا كيتسماو les éléments de réduction. يعني إلا في l'examen قال لك déterminer les éléments de réduction في البوان A ولا البوان B ولا البوان C ولا على حساب البوان اللي غيعطيك، فهنا راه قصد لك أنك ديتيرميني ليه الR و الM. داكوغ هادو هما les éléments de réduction. C'est clair. Donc les vecteurs R et M sont les éléments de réduction du torseur. D'accord. نكتبوهم هنا. R M هادو كيتسماو les éléments de réduction
du torseur. Les éléments de réduction du torseur au point Q. والR بوحدها كتسمى لا ريزولتانت والام كيتسمى لو موم. داكور الار بوحدها كتسمى لا ريزولتانت، هاد ار غنسميوها لا ريزولتانت، ار كتسمى لا ريزولتانت و ام راه هو لو موم. هادي لا ريزولتانت، la résultante ou M qui est le moment. D'accord. Deux d'abord. Partie numéro 7. Opérateur sur les torseurs. D'abord, on a les torseurs. Partie numéro 7. Opérateur sur les torseurs. Partie 7. On se mettra opérateur sur le torseur. Yalla, petit a, on va l'addition. Petit a, l'addition entre deux torseurs. لي ماركور تما حل جر هذا جرب بزاف واه عري يلا يلا ما عرفتش هاد الخضر واش كيبان اديسيون دي دو تورسور. المهم هاد الخضر واقيلا ما كيبانش. هانتوما غنكتب اديسيون دو دو تورسور يعني الجمع اديسيون دو دو تورسور. اللي شاف الماركور مسدود ديك السده يقول غيكون كيكتب مزيان، سام كيكتبش هذا مزيان. يعني كيفاش نحسبوا الجمع ديال دو تورسور. داكوغ لا سون ديال دو تورسور. يلا الا كان عندي واحد تورسور طو 1 ياك، هاد تورسور طو 1 اشنو عنده R1 وعنده M1 مثلا في واحد البوان، وعندي عاوتاني ان اوتر تورسور طو 2 اللي عنده R2 وعنده M2 مثلا في واحد البوان بي. لا سون ديال هاد لي دو تورسور كيتحسب عادي، كندير هادي بلوس هادي وهادي بلوس هادي، يعني لا سون ديال طو 1 بلوس طو 2 ايكال R1 بلوس R2 و M بوان A M1 بلوس M2. داكوغ لاديسيون عاديه، الا كان عندك لا سون دو تورسور كتعامل معها عاديه، كدير هادي بلوس هادي. ندوزو دابا لا مولتيبليكاسيون او بيان لو برودوي سكالير اونتر دو تورسور اللي كيتسمى لو كومومون. لو كومومون دو دو تورسور. كومومون اونتر دو تورسور. بي ما غاديش نديرها بسميتو بهذاك الخضر حيتاش ما كيبانش، غادي نكتبها بالزرق بي صغيره. كومومون اللي هي لا مولتيبليكاسيون كومومون دو دو تورسور ولا اونتر دو تورسور دو دو تورسور. فوالا هاد الكومومون يا اما كنرمزو ليه بهذا الرمز هذا. دونك عندك واحد تورسور طو 1 اللي عنده R1 M1 وعندنا ان اوتر تورسور طو 2 اللي عنده R2 M2. لو كومومون ما بين التورسور طو 1 يا اما كنديرو ليه هكا
يعني كتاخد دواره ودير وسطها واحد الكروه اولا هكا. داكوغ سي لا ميم شوز. دونك كومومون ما بين لي دو تورسور ايغال كتاخد R1 سكالير M2 بلس R2 سكالير M1 ولا بلس M1 سكالير R2. دونك هادي غتساوي لك R1 برودوي سكالير M2 بلس R2 برودوي سكالير M1. فوالا هذا هو لو كومومون ما بين دو ديال لي تورسور. سي كلير مهم بزاف هذا لو كومومون خاصكم تكونوا عارفين. هذا مهم غادي نحتاجوه في لي شابيتر اللي جايين. مفهوم؟ ندوزو دابا لا مولتيبليكاسيون دان تورسور باغ ان سكالير. لا مولتيبليكاسيون سي مولتيبليكاسيون d'un torseur par un scalaire. يعني عدد. دونك إلا خديت واحد العدد لاندا وضربتها في واحد تورسور طو 1 غتساوي لك مثلا عندي انتوم مثلا لامدا appartenant à R ياك. وعندي واحد تورسور طو 1 ولا طو اون جينيرال عنده واحد لا ريزولتونت R1 وعنده واحد لو مومون M1. فلاندا في طو 1 راه غتساوي لك لامدا R1 لامدا M1. سي كلير. فوالا نتمنى يكون هادشي فاهم. دونك هادشي مفهوم. درنا سي. غندوزو دابا لكلك تيب دي تورسور ولاكس سونترال. دونك بقات لينا غندوزو دابا لكلك تيب دي تورسور ولاكس سونترال وغنديرو لي زيكزارسيس ديال هاد الشابيتر باش نديرو لي زوطخ موديل. دونك غندوزو دابا لكلك تيب دو تورسور.